السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سنلتقي في هذه الحصة وسنترك توجيهات النصائح إلى آخر الحصة لنشوف التمارين مباشرة. إذا exercice calculer et simplifier. Calculer et simplifier. On a donné A égale moins 7 sur 3 multiplié par 15 sur 21 égale. Calculer premièrement et enfin on va simplifier. On va pour la multiplication des nombres rationnels, numérateur multiplié par numérateur, dénominateur multiplié par dénominateur. Ça vous donne moins. 3 multiplié par 21 c'est 36. 63 pardon. Et ici on a 5. 115. Alors, on va multiplier par 15 par 7, ça donne ici 105. D'accord? Maintenant, on a trouvé que A égale 105 sur 63, moins. Donc, on doit simplifier cette opération. Égal. Alors, pour 105, c'est quoi? C'est 7 multiplié par 15. Et 15, c'est quoi? C'est 3 multiplié par 5. Alors, 5 fois 3, 15 fois 7, 105. Sur 3 multiplié par 63, c'est quoi? C'est 20 multiplié par 3. Mais aussi, c'est quoi? C'est 7 multiplié par 3. 7 multiplié par 3, 27, 21, 21 fois 3, ça donne 63. Et on va dire bien, pour simplifier, on va voir ici 7, 7 plus 7, 3, 3, et il nous reste égal à moins, n'oubliez pas, moins 5 sur 3. N'oubliez pas le signe, hein? B égale moins 6 sur 11, divisé par 2 sur 5. Donc, B. Pour la division, on la change de multiplication, mais l'inverse de la deuxième nombre. Donc, moins 6 sur 11, multiplié par 5 sur 2, égale, alors, moins 30 sur 22. Donc, maintenant, on va simplifier. Égal. 30, c'est 2 multiplié par 15. Et 22, c'est 2 multiplié par 11. On simplifie par 2. On va n'oublier pas moins. On va n'oublier 15 sur 11. Qui est égal à 15 sur 11. Passons au nombre C. Alors, C égale 1 sur 2. Multiplié par 45 sur moins 9, multiplié par moins 8 sur 12. D'accord? Alors, on va effectuer ici la multiplication. نقدروا نختزلوا من هنا من الأول، ولكن السؤال احسب ثم اختزل. Donc, 45 multiplié par 8. 1. Donc ici 360 sur 12 multiplié par 2, 24. Vous avez 24 multiplié par 9, ça donne 6. Il me reste 3, 21. D'accord? Regardez bien, vous avez ici moins, ici moins. Donc, moins par moins, ça donne plus. Pourquoi je n'ai pas écrit ici moins? Donc, il est égal, donc on va simplifier. Ce nombre 360, c'est quoi? C'est 9, multiplié par 5, multiplié par 2, ou bien 2, multiplié par 2, multiplié par 2. Ce nombre. Bien, sur 216, c'est 2, multiplié par 3, multiplié par 3, multiplié par 2,
multiplié par 3 multiplié par 2. Et on va simplifier. 2 aussi moins 2, 2 avec 2. Il me reste 3. Fois 3, fois 3. Mais 9, on peut l'écrire 3 fois 3. Simplifier 3, on simplifie 3. Il me reste ici, 3 ici. On la simplifie avec ce nombre. Il me reste تساوي 5 sur 3. إذا اختزلنا عطينا 5 على 3 ولكن هنا راه حيدنا إشارة علاش حيت فيه الناقص مع ناقص عطني زائد. Bien, on passe 7 sur 2, D égale 7 sur 2 moins 3 sur 5, ou tout sur 2 sur 17. بحال هاد العملية ماشي مشكل نخرجو الفوقانية عاد نقسموها. دونك مثلا هنا في الواتساب ندير 7 على 2 ناقص 3 على 5 تعطيني، لاحظوا وحدوا المقامات 10 35 ici 6. D'accord? 2 fois 3 et 5 fois 7. Alors 35 moins 6 ça donne 29. Donc 29 sur 10. 29 sur 10, le tout sur 2 sur 10 égale. Alors vous avez ici 29 sur 10 multiplié par بالنسبة كما قلنا في القسمة كنقلبوا الكسر ضارب مقلوب الكسر. D'accord? Alors on va simplifier par 10, il me reste 29 sur 10. D'accord? Bien. بالنسبة للتمرين الثاني غادي ندخلوا للقوى. ياك عندي هنايا كالكيلي 2019 أس 0. 2019 أس 0 مباشرة اتجاه واحد. أي عدد أس 0 كيساوي واحد. ناقص واحد أس 101. يعني كنشدو 100 ناقص واحد ضارب ناقص واحد ضارب ناقص 101. كتبقى المشكل الوحيد هنا اش من إشارة غنديرو ليه. الإشارة وهي الإشارة عندها علاقة بالأس. إذا كان الأس زوجي زائد، إلا كان فردي ناقص. دونك عندي 101 فردي، إذا 101 ناقص 1 أس 101 يساوي ناقص 1. جيد. ثم 10 à la puissance 10. 10 oui égal كنديرو. alors كنحسبو 10 أصفار حيت عندي أس 10 حيت 10 10 مرات 10 ضارب 10 10 ضارب 10 ضارب 10 ضارب 10. دونك هكذا. داكور. بيان. moins 3 أس 2. Alors ici, on a fait le calcul de 2019 à la puissance 0, moins 1 à la puissance 1, 0 à la puissance 10. 0 à la puissance 10 est égal à 0. 0 صفر أس واحد العدد تعطينا صفر كما كان داك العدد. جيد. Troisièmement, déterminer le signe de. Alors هنا بلا ما نكتبو هنا غادي نجاوبو هنايا. عندي واحد على 13 أس ناقص 5. لو سين هي الإشارة. هاد لو سين اللي الفوق ما عنده علاقة هاد بهاد. دونك هادي مادام هادي هنايا موجبة، إذا أس ناقص 5 غتكون موجبة. ناقص 7 أس 218 ملي تيكون عندي لا باز ديال الأساس ناقص 7 فيها إشارة هنا نجي هنا الأس 218 عدد زوجي، إذا الإشارة غتكون موجبة خارج. ناقص 3 أس 2 غتكون موجبة. علاش؟ حيت جوج زوجي. على المثال مثلا نعطيك درنا ناقص 2 أس 2. شناهي الكتابة نحولوها للجداء؟ هي ناقص 2 مرات. ناقص 2 ضارب ناقص 2 اللي كتعطيني ناقص مع ناقص زائد 4. يعني هنا ناقص 3 أس 3 عطيني ناقص 3
ضارب ناقص 3 ضارب ناقص 3. إذا ناقص ناقص زائد زائد ناقص ناقص 3 فردي إذا نعطيني ناقص. écrit sur forme A à la puissance n. لأن بزاف كيسولو على اش غنديرو، راه هنا ساهلة، راه غادي تطبق غير القاعدة. قال لينا écrit sur forme A à la puissance n، يعني غنطبقو هنا القاعدة هي قوة القوة بويسونس ديال بويسونس. دونك نديرو ناقص جوج ناقص واحد على جوج أس ناقص 3 الكل أس 6 تساوي، نحتفظ بناقص واحد على جوج ونخدم هادو. مادام عندي قوة القوة يعني غندير ناقص 3 ضارب 6 اللي هي ناقص 18 صافي. يعني كتبت صفر معايا هنا 11 أس ناقص جوج 11 أس ناقص جوج 11 à la puissance moins 2 11 à la puissance moins 2 sur 11 à la puissance 16 à la puissance 16. D'accord? Bien. غنطبقو هنايا عادي A à la puissance m على A à la puissance n égale A à la puissance n moins m. يعني غتولي عندي هنايا 11 à la puissance moins 2 multiplié par 11 à la puissance moins 16. Donc ولات عندي هنا الفورمule c'est 11 à la puissance moins 2 plus moins 16. Donc 11 à la puissance moins 9. Bien. نجيو هنايا 9 أس à la puissance 2 multiplié par 3 à la puissance 8. Bien. Alors, هنا il y a quelqu'un de vous تقدر يقول الأستاذ هنا ما عنديش قاعدة ما عرفتش كيفاش تطبق مع، ولكن بعض المرات ما كتعطيكش بشكل مباشر، خصك حتى تحاول ما يمكن دير واحد المرحلة باش توصل لهذيك القاعدة اللي خدم بها. شوف أنا مثلا عندي هاد 9 نقدر نكتبها 3 أس 2 هاد 9 هادي، ولكن غادي واحد الأس أخر هو 2 أس 2 ضارب 3 أس 8. غادي نخدم هاد القوة القوية الأولى 3 أس 2 ضارب 2 4 ضارب 3 أس 8. لاحظوا أنا خرجت دابا القاعدة اللي هي 3 أس 8 زائد 4 12. De la même façon, ici vous avez à la puissance 10 قوى العدد 10 عندي 10 à la puissance 9 multiplié par 10 multiplié par 10 à la puissance moins 2. Regardez bien ici, vous avez 10 à la puissance 9 multiplié par 10 multiplié par 10 à la puissance moins 2. كاين اللي غيشوف هاد 10 هكا بوحدها ما فيها والو، ولكن راه كاين 1 كاين 1 10 أس 1 اللي غتعطينا 10 أس 9 زائد 1 ناقص 2 اللي كتساوي 10 أس 8. 9 زائد 1 10 ناقص 8. ناخدو 10 أس 2 الكل أس 4 ضارب 10 أس ناقص 3. لو غادي من ici vous avez قوة القوة نخدم هذه الأولى باش هذه غتساعدني باش نجيب القاعدة الثانية ديال ان ضارب ان. دونك 4 جوج 8 ضارب 10 أس ناقص 3 هادشي. دونك 10 أس 8 زائد ناقص 3 تعطيني 5 5. بيان. الوغ هنايا عطاوني قوى على 10 ولكن فيها الكسر كتخدم بحال الآخرين بحال الأعداد العادية. غادي نخدمو 10 أس ناقص 1 ضارب 10 أس 2 ضارب 10 أس ناقص 7 على 10 أس 11. الوغ غادي بين سي ماتنون نقدر نخدم عادي نصايب هاد الفوقانية عاد نخدم الثانية نقدر نطلع هادي الفوق نبدلها الإشارة. دونك عندي 10 à la puissance moins 1 multiplié par 10 à la puissance 2 multiplié par 10 à la puissance moins 7 multiplié par 10 à la puissance moins 11 هادي. دونك غير الإشارة ديالها طبقنا قاعدة كذلك. دونك 10 à la puissance moins 1 plus 2 ناقص 1 زائد 2 هي 1 1 ناقص 7 ناقص 6 ناقص 6 ناقص 11 ناقص 17. D'accord. نجيو دابا للتمرين الآخر. Trouve le nombre n. أول شي العدد n.
ان. داكوغ بيان. نكتبو لا فورمول جوج على بويسونس ان ضارب جوج على ثلاثة على بويسونس 7 جوج على ثلاثة على بويسونس ان تساوي جوج على ثلاثة الكل على بويسونس 4. ماشي غتبان ان نقولو لا راه مكاينش، راه نفس لا ميثود. اون ابليك سكون افي في القوى وغادي نحصلو على ان. هنا عطيني جوج على ثلاثة الكل اس ان زائد 7 تساوي جوج على ثلاثة اس 4. هنا جوج على ثلاثة جوج على ثلاثة. إذا باش تكون عندي هنايا هاد العملية تساوي كتكون عند خاص تكون ان زائد 7 كتساوي 4، بمعنى ان كتساوي كم؟ ناقص اش؟ 3 ناقص 3. جيد. ويعوضنا ان هنا بناقص 3 تخرج هنا 4. ناقص 3 زائد 7 هي زائد 4. مزيان. نتابع. كونتينيو. واش يبدو كيخسر؟ موان 1 بالنسبة لكم موان 1 على 3 على بويسونس ان ملتبلي بار ناقص 8 على 24 8 سي 24 على بويسونس 3 إيكالا موان 1 على بويسونس سير 3 على بويسونس 3. دابا كاين اللي غادي يقول أستاذ هادي ماشي بحال ولكن خاصني وحدة بحال، خاصني نرجعها بحال لأن من حقي نحيد هادي مثلا وندير بلاصة شي حاجة كتساويها، أو نحيد هادي وندير بلاصة شي حاجة كتساويها. نجيو مثلا حنا عندي هاد الجوج بحال قالت لي هادي 8 ناقص 8 على 24 تساوي. غندير واحد عملية اختزال، مثلا هنا كتكون عندي ناقص 8 ضريب 1 على لاحظوا تساوي على 3 ضريب 8 كنختزل ب 8 كتبقى عندي ناقص 1 على 3 واللي من حقي نكتب هاد الكتابة بشكل اخر اللي هو ناقص 1 على 3 أس ان ضريب ناقص 1 على 3 أس 3 تساوي ناقص 1 على 3 أس 3. نعم أس 3. إذا نقدروا من هنا نخرجوا عندي هنا ان هنا 3 وهنا 3 باش تكون هاد العملية تساوي خاص ان تساوي ماذا؟ تساوي دونك ان زائد 3 كتساوي 3 يعني أن ان تساوي 5. جيد. إذا كما قلت لكم أشنو ممكن نستنتجو أو نفهمو من خلال هاد لي زابليكاسيون. لاحظوا جيدا أن ملي بدينا هاد ليكزارسيس سواء فيما يخص هاد الأعداد الجذرية إنوفاسيونيل لا سوم لا ملتيبليكاسيون إلى ديفيزيون، كذلك في الكالكول ديال هاد لي بويسونس كنركزو على ما يلي ان ملتبليي بار ان تساوي ان زائد ان أس ان الكل أس ان كيساوي أس ان ضرب ان أس ان على أس ام كيساوي أس ان ناقص ان على بي الكل أس ان كيساوي أس ان على بي أس ان. داكوغ. ألوغ كلشي هادشي راه حاولنا نخدمو به بهاد الطرق هادي. كتبقى تو سامبلومون واحد البروبليم بسيط. شنو هو بعض المرات ما كتكونش باينه لك مثلا كيفاش تطبق هذيك الخاصيه ولا هذيك القاعده، ولكن انت خصك بواحد شويه ديال المجهود كتخرج هذيك تخرج من هذاك المعطى باش تدخل لواحد المعطى اخر اللي كيبين لك بانك تستخدم هاد القاعده هذه او هاد الخاصيه. على مثلا كما شفنا مثلا بهاد كيف ما شفنا مثلا 8 على شفنا مثلا عندي ناقص 1 على 3 هنا وعندي ناقص 1 على 3 هنا، ولكن هناك عندي ناقص 8 على 24. هذه مثلا ما كتبانش ليا شنو هي اللي غادي شنو هي هادو اللي غنخدم بهم.
واش من خاصني نخدم، واش هادي ولا هادي ما كتبانش، ولكن بواحد ان بو ديفور حاولنا نخرجوا لهادي. كيفاش درنا؟ اختزلنا على 8 وبقات عندي هادي ناقص 1 على 3. الشيء اللي كيعطينا الحق باش نخدم بهادي في بلاصه هادي، لان بحال مساوي. فهمنا؟ إذا أتمنى أن أكون قد استوفيت كل ما أمكنني تقديمه لكم. يعني بالنسبة للقوى حنا درنا فيهم بوكو ديكزيرسيس نكسبليكي لا لوسون. أتمنى باش تكونوا فهمتوا هادشي، واستودعكم الله وإلى حصة إن شاء الله قادمة.